اڙا تون ته اڪيلو به گهمين ڪٿي. هي آهي. اڇا هي ڏسو. عمر ماري. عمر جي ماري. عمر ڪهڙو آهي؟ عمر. عمر بادشاهه آهي دوستو. اڇا عمر بادشاهه آهي. اڇا ماروي جو مجسمو. هي باني آهي. باني آهي. ها هي عمر هي آهي. وڌيڪ مذاڪري به ڪانه ڪنداسين هن ۾. بابا سائين ماروي ڪهڙي آ؟ هي هيٺ ويٺي آ. ماروي جو مجسمو ڪهڙو آهي؟ ڳالهائي نه ڪجهه ڳالهائي نه. دوستن کي ٻڌائيندو هلان ته هڪڙي ننڍڙي چٽپٽي ڪهاڻي ته هي عمر بادشاهه جڏهن ماروي کي کڻي پنهنجي قيد ۾ رکيو. ڏسو ته عمر بادشاهه هڪڙو بادشاهي لباس ۾ موجود آهي ۽ ٻانهي جيڪا آهي سا زيور کڻي آئي آهي ماروي کي ته چئي ٿي ته هي جيڪي تنهنجي لاء عمر گفٽ ڏني آهي پر ماروي پنهنجي ماروئڙن جي محبت ۾ عمر جا سون زيور ۽ جيڪا به ملڪيت مال سڀني کي هڪڙي ٺڪرائي ٿي. هو پنهنجي سنڌي هئڻ جو ثبوت پيش ڪري ٿي ته اسان سنڌي سون تي معنيٰ پنهنجون عزتون ناهن وڇائيندا. هي هڪڙي سچي محبت جي ڪهاڻي هئي. عمر وٽ دولت ته بيشمار پر افسوس عمر ماروي جي ان محبت قائم ڪري نه سگهيو ڇو ته سنڌ جي سڳنڌ آهي ته مارويون سون تي ناهن وڪامبيون. عمر پنهنجا حيلا ته ڪيئي هلايا، سون، زيور، مال، ملڪيت ڏنا، پر ماروي جي محبت مان ڪٿ ڪانه ٿي. دوستن کي ويجهو ڪري ٻڌايان ته عمر ۽ ماروي ڇا هئا. هلي پيو نه ها ٿورو سائيڊ تي ٿيندا يار هل او بابا. دوستن کي ٻڌائيندو هلان ته هي هڪڙو لوهار آ ۽ لوهار لوهار آهي جيڪو لوهه ڪٽي ٿو ۽ ان سان گڏ گهرواري ڪندو آهي. ڏسو گهرواريون پراڻي دور ۾ مايون مرد پاڻ ۾ گڏجي ڪم ڪندا هئا تڏهن گهر جو چلهو هل ٻرندو هيو. هي ويچارو اڪيلو ڪمائي ڪمائي باقي وڃي بچيو آ. ان جي ڪري پنهنجي گهرواري اگر هن سان ساٿ ڏئي ٿي سمجهي نه ڪافي ڪوٺيون ٻوٺيون به ٺاهي ويو آ ڀائو. مهرباني ڀاء سڀاڻي ڪوڏر کڻي ايندومانء مون کي ٺاهي ڏجانء. هلي ادا. استاد ڪمار خوش پيو مڙي خير مولا خوش ڪري ۽ توهان کي دوستن کي گذارش آهي جيڪڏهن مٽڪا ٺاهڻا هجن ته اسان وٽ ڪنڀار به آهي هي سنڌ جي روايت آهي رهراج جي هي سنڌ جي روايت آهي ڪنڀار جو ڪم پراڻي دور ۾ ماڻهو ڇا ڪندا هئا مٽڪن ۾ پاڻي پيئندا هئا مٽڪن جا ٺڪر جا گلاس هوندا ها، جنهن ۾ محبتون ونڊيندا هيا ۽ ڪنڀار سان گڏ ڪنڀار جي گهر واري به ان سان گڏ ساٿ ڏئي ٿي ۽ هڪ ٻئي کي ساٿ ڏيندا تڏهن وڃي ڪو قصو ٺهندو. ان جي ڪري اهو جو پٽ آ ڄايو ٿي تقريبن ويهن سالن کان پوء هڪ مست جي بلوري راند کيڏي پيو ٿو. ماشاء الله وڏي مهرباني ادڙي ۽ ادا ڪنڀار ٻيو خير آ خوش آ ايزي لوڊ کپي ته ٻڌائجانء. ۽ ٻي ڳالهه ادا مٺو ٻي ڳالهه ٻڌي اٿئي مٺو خبر ٽڪ ٽاڪ جنهن سان تون هلائيندو آهين مونکي خبر آ ٽڪ ٽاڪ تي تون مشهور آ مٺو خبر عمر ڪوٽ وارو ادا هي ڊکڻ اٿو ادا جنهن جي به کٽ ڀڳي يا پاء ڀڄي يا سر ڀڄي جنهن کي مايون هڻنديون نه پنهنجون زالون ڊڪ ڪرڻ مٿي ۾ ته سر ڀڄي پوندو آهي ڀائو اگر ڀڄيو منهنجي دوست آ ادا نالو ڇا اٿئي ڀائو هلو استاد ادا ادا نالو ڇا اٿئي يار نالو ادا استاد مان تنهنجو ڪير آن هلو ڀائو لڳي ٿو هي پنهنجي ڪم ۾ مخصوص لڳو پيو آهي جيڪڏهن منهنجي ڳالهه ٻڌي ڪونهي. ابا هي ٿر جون مايون ان به ويچاريون هڪڙي اٽو پئي ٿي ڪري کير پئي ٿي ڏنو تون ڳالهاء نه. هي ٻڪري هينئر هينئر پنهنجي وطن جي آئي آ هينئر وري پنهنجي اٽو ڇڻي ختم ٿيندو. ائين هن کي چوندي ماني پچائي. هن کي ته تون جواب ڏي نه هن ڇا ٿو چوي. بابا لسي جنهن دوست کي عمر لسي عمرڪوٽ جي کائڻي هجي لسي کائي پئي ٿي لسي ختم هوندي توهان کي ٻڌايان. مون کي جوڳي هڻي ڏي تون ڍارو يا منهنجو جاني وارو. هي جوڳي آ نانگ جو آسٿان ڪري ۽ مبرا حال حال نانگ. هلو.